አደነይ ሓውና ብዛዕባ ኣብ ሕንጻጽ እናተዋጽአ ዝነበረ ገንዘብ መልሲ ሂቡ ንሰዓታት ዝኣክል ደሞ ኣሲሮምዎ ከም ዝጸንሑ ሰላም ኩራት ተኸታተልቲ ናይ ፍሬ ዩቱብ ከመይ ኣለኹም ደሓንዲኹም በብዘለኹምዎ ሰላም ክትኮኑ እናተመንኹ እምባርከስ ናይ ልሙዓንቲ ኣድያና ወይ ከዓ ትሕዝተና ብጣዕሚ ዝሕዝን የሒዘልኩም መጽየ ዘለኹ ማለት እዩ ምኽንያቱ ብዛዕባ ሕንጻጽ ህዝብና ኣብ ሕንጻጽ ኣብ ጥሜት ኣብ ረሃብ እዩ ዘሎ ኣደታትና ጦሚኒ በጃኹም ርድኡኒ እየን ዝብላና ዘለዋ ኣብዚ ሕዚ ሰዓትና በጃኹም ኣሕዋተይ ብዝተኻኣለኩም መጠን ድምፂ ኩንወን ብዝተኻኣለኩም መጠን ደሞ ሸር ምግባር ኣይትረስዑ ምኽንያቱ ኣንሕና ተተኽኢልና بجنزب باستفعال إيه حجز كنجبرلنا أنت زي تخيلنا دمو تشر دمو عبي حجز يومالتيو مخنياتو شالا زم حواتنا زيهم شاريلهم دمت تسمعيو اسكاب هذي نشتتي حجز تغير ومزلو مالتيو سلازي زم أبحنت زلو هزبنا أو تفانقلتي زلو مالتيو لما ربطهم كملسو علوهم يزول بوغاني مالتيو غورات حواتي إن إزقابهر أملاخ سلام يورد لنا كافتي زلو معاتن جنكن عدتاتنا أبوتاتنا ناو حاقوس زغيرلو جيزة يمتصلهم مالتيو أنا بتعمي حزينة مالتيو ولاديخا تأميني كبلكا انكلو كل جيزة أب حلمخا إنها تملالس إيزر رأيكنا بجاهم بزتخالنا متن دمت نخون يخبل زفت مالتيو هم أدمو زم حواتنا زيهم أو جني زم أبوتاتنا عدتاتنا كوينهم سلاز حجز ومزلو إزجابير أملاك حيلهم حيل حج إني جورو أنا بتعمي تجربة شالا زيهم يوم شالا هو يوم دمتنا يسمع يوم سكاب حجي نشتتي تسفى رخيوم زلو تسفى رخيو زلو حزبنا إن أصعب بيلا دمو بزعبا أدناي حونا نشتتي حساب كهبية خورات حواتي أدناي حونا كمتي زفلت جنزب نوات نيريو نستي جنزب دمو بزعبا أبحنت زلو حزبنا أب تميت أب رهاب أب تجر زلو بزعو دمتصون بزعو بتجخاتو هيلو اسكاب جنزب إن أتأخاقب صنحي أيو مالتيو يخون دا أمبر إتي جنزب بميديا ويكعب شوشال ميديا زقبر زلو أستوات حقاوي أيكونانيو سلازي أقارض توهيلو يو نير مالتيو بقو مخنيات دمو نساعاتات زخوون أسيرو مغو نيرم يوم إنا زي نجرات زي فيدرال منجستي سلازي تقبلو نايجدن ندبر برهاننا لابحنت أتزل حزبنا كتكاففلو عليكا توهيلو يزلو مالتي خورات حواتي مخنياتو أب دبر برهان زركو تفانقلتي حزبنا ون دمت خوننا أنحنا ون أو تميتنا زلنا أو زخفئنا زلنا سلازي دمت خوننا ناولو سلازي نورو بقوم مخنياتيو اتي جنزب تخاففيلو مالتي خورات حواتي سلازي بوغني نعدناي حاونات عنتو تزين فطرلو إيا زبل مالتيو مخنياتو بتعمي كبيد يزلو أبز حج ساعات أب تقراي مالتيو سلازي أحواتي لب نقبر يقبل زخل ناسكي ناب حساب نانا بركة حونا حساب زحول زلو ناو خبلكم الناس كاب فيديو مترشات إن لكم كتدامتو بتحتنا نحدد أقاري حواتي أذكرهم معنتي بقن عنا نملس بزعبا أدوناي نيجاتيف نصحف زلنا نحنا يحواتينا أمو خال أب سدت فحج انقحيلنا زلنا قلينا أمريكا خوفيلنا قلينا كندا خوفيلنا قلينا أوروبا خوفيلنا قلينا سعود عرب خوفيلنا قلينا بتقرأ خوفيلنا إينا نصحفو له زلنا ببزحة دمو أب سدت زلنا إينا بزعبا أدوناي نيجاتيف نصحف زلنا أدوناي حدا عبي إثيوبيا يزلنا ንምንታይ ብሽም ሕንጻጽ ይሽቅጥ ኢልኩም هم ሸርተብ ዘለኹም መጀመርያ ድምጽ እኹን እንዳበልኩም ትደፍእዎ ዝነበርኩም ልክ ከም መንግስቲ ንስኹም ድምጽ ኸ ኮይኑ ተስዩ ኣዶናይ ብዛዕባ ሕንጻጽ ኢሉ ንኢትዮጵያዊ ንኤርትራዊ
ኣብ ዓለም ዘሎ ትግራዋይ ኩሉ ክራባረብ ከም ዘለዎ ናፍቲ ኣካውንት ከም ዘለዎ ካምፓኒታት እናፀውዐ ታክ እንዳገበረ ብሽም ሕንፃፅ 16 ሚልዮን ተኣኪቡ ሕጂ ኣዶናይ ኣብዚ እንታይ ይሽግሩ 16 ሚልዮን ምስ ተኣከበ ደሞ ካልእ ሰባት መፅኦም ሕማቅ ቅንእ ዘለዎም ድዩ ቅዱስ ቅንእ ዘለዎም ድዩ ሓደ ፈጣሪኡ ልብን ኮላሊትን ዝምርምር ተሲኦም ካልእ ኣጀንዳ ፈጢሮም ብካልእ ቦታ እውን ዝተሸገረ ዝጠመየ ህዝቢ እኒአ ኢሎም ብቅንዕና ድዩ ብዘይቅንዕና ሓደ ፈጣሪ ዝፈልጥ ኣነ ከም ወገነይ ከም ሰብ ክምርምሮ ከለሆ ግን ኣብ ሕጂ በፂሖም ድዩ ናይ ህዝቦም ቃንዛ ተራእይዎም ብዛዕባ ሕንፃፅ ጉዳይ ምስ ተለዓለ ድዩ ሕጂ ንሶም ከልዕሉ ወይ ከዓ ከበግስዎ ተራእይዎም ዝብል ሕቶታት ይመፀልካ እዩ ማለት እዩ እዚ ሕቶ ምስ ኣበገሱ ደሞ ዓበይቲ ሰብ መንግስቲ ዓበይቲ ሶሻል ሚድያ ኣብ ኢዶም ኮንትሮል ዝገብሩ ሰባት ንኣዶናይ ኣብቲ ናሃቶም ፌስቡክ ሸር ምባል ጀሚሮም ከካፍሉ ኣለዎ ዝብል ሓሳብ ኣምፅኦም ኣዶናይ ሓደ ውድቀ ሰብ እዩ ኣዶናይ ቲክቶከር እዩ ኣዶናይ መንግስቲ ኣይኮነን ኣዶናይ ዝውንነ ሓላፍነት የብሉን እዩ ኣዶናይ ብናይ ኢትዮጵያ ኣካውንቲ እዩ ዝጥቀም ስለዚ ኣዶናይ እንታይ ክገብር ኣለዎ ኢኹም ትብሉ ዘለኹም ኣዶናይ ድዕላ ዲኹም ኢሉ ክእሰርኹም ትደልይዎ ዘለኹም ኣዶናይ እታ እንኩ ህይወት ድዩ ክበኩም ትደልይዎ ዘለኹም እስኪ ኣብቲ ናቱ ቦታ ንቀይሮ ኣብ ተፈላለየ ስደት ቦታ ኮይንና ኣብ ሓደ ገዛ ተዓፂና እንዲና መልእክትና ንሕልፍ ዘለና ከምዚ ኣነ ኣብ ሓደ ገዛ ተዓፂ መልእክተይ ዝሕልፍ ዘለኹ ኣብ ሓደ ገዛ ኮይንና ኢና እኮ ንፅሕፍ ዘለና መልእክትና ንሕልፍ ዘለና እስኪ ካብቲ ሓደ ገዛ ተዓፂና ኢና ወፂና ኣብ ናቱ ቦታ እስክንኺ እንታይ ትገብሩ ነይሩ ድሓር ከኣን ብኢትዮጵያ ሙሉእ ብኤርትራዊ ብተጋሩ ብዝተፈላለዩ ሰው ኣመሰል ዘለዎም ሰብ ዝተኣከበ ስለ ዝኾነ ታግ እንዳገበረ ካምፓኒታት ናይ ኢትዮጵያ ሓጉዝ እናበለ ዝተኣከበ ስለ ዝኾነ ኣካፍል ተኢሎሞ ከካፍል በጃኹም ኣብ ናቱ ቦታ ኮይና ኩሉ ግዜ ክሪኦ ኣለና ኣሕዋተይ ኣብ ናቱ ቦታ ኮይና እንድሕር ዘይሪኦ ኮይና ግን ኩሉ ግዜ ኔጌቲቭ ሓሳብ እዩ ዝመፀና ኣዶናይ ኣብ ኢትዮጵያ ውሽጢ እየ ስለዚ ኣሕዋተይ ብዛዕባ ኣዶናይ ኩሉ ግዜ ኔጌቲቭ ክፅሕፉ ሓደ ሓደ ኣሕዋትና ተጋሩ ጥራይ ክርኢ ከለኹ ይሓዝን እዚ ቆልዓ እዚ ጌጋ የብሉን ኣይኮንኩን ዘለኹ ወይ ፍፁም ኣይኮንኩን ዘለኹ ፍፁም ሰብ ኣብዚ ዓለም እዚ የለን እዩ ግን ከኣን ድምፂ ኩን ኢልኩሞ እግሩ እንዳኸርኩም ንመንግስቲ እግሩ እንዳኸርኩም ክትቃወሙ ዝግብአኩም ነበረ ንመንግስቲ እግሩ እንዳኸርኩም ክትነቕፉ ዝግብአኩም ዝነበረ እግሩ እንዳኸርኩም ልክ ከም መንግስቲ ድምፂ ኩን ኢልኩሞ ይርድአኒ እዩ ምክንያቱ ልዕሊ መንግስቲ ስለ ዝስማዕ ንሱ ደሞ ሰሚዑ ተሲኡ ሕንፃፅ ዝብል ኣባራቢሩ ኣብ ውሽጢ ሓደ መዓልቲ 16 ሚልዮን ኣኪቡ ድሕሪ 16 ሚልዮን ምእካቡ ደሞ ከምቲ ዝበልክኹም ካልእ ሰባት ካልእ ኣጀንዳ ልዒሎም ሕጂ እዚ ናይ ኣዶናይ ሽግር ኣይኮነን ናይቶም ካልእ ኣጀንዳ ዘልዕሉ ሰባት እዩ ሽግር ንምንታይ ክሳብ ሕጂ ቁልሕ ኢሎም ህዝቦም ዘይረኣይዎ ታኾይኖም ከፀኒሖም ከምቲ ንመንግስትና ታኾንኩም ክሳብ ሕጂ ዘይረኣኹሞ እንታኾንኩም ሪፖርት ዘይገበርኩም ታኾንኩም ክንዲ ዝኣክል ህዝቢ እንዳሓለቐ ከሎ ዘይሓበርኩም ንብል ዘለና እዞም ሕጂ ዝመፁ ቲክቶከራት ካልእ ኣጀንዳ ዘልዕሉ ሰባት ደሞ እንታይ ኮይኖም ሕንፃፅ ዝበሃል ህዝብና ብሽግር ብጥመት ደሪኡ ኣብ ዓለም ምስተዘርግሐ ንሶም ተላዒሎም ዝበሃል ሓሳብ ናይቶም ዘልዕሉ ሰባት ደኣ እምበር ኣዶናይ ደኣ ሞታ ይችግሩ ኣይብን ኢሉ ምስኦም ተማጊቱ ምስኦም ተፃራሪፉ ህይወቱ ተባላሹ ተኣሲሩ እዶም ክትሪኡ ደስ ዝብለኩም ዘሎ ሓደ ሓደ ግዜ ምርዳእ ኣገዳሲ እዩ ንወዲ ሰብ ናይ ቃንዛ ወዲ ሰብ ክትርዳእ ኣለካ ሽግር ክትርዳእ ኣለካ ብድሕሪት እንታይ የጋጥም ክትርዳእ ኣለካ ንስኹም ክትገብርዎ ዝግብአኩም ንኣዶናይ ምንቃብ ዘይኮነ ድሕሪ ሕጂ ናበይ ትልእኽዎ ትገንዘብ ክሕግዝ እየ ዝበለ ናብኡ ክልእኽ እየ ዝበለ ይልኣ ምክንያቱ ምሕጋዝ ማለት ናይ ሓደ ውልቀ መሰል ጥራይ እዩ ኣይተሓግዘ ይበሃል ንቶም ትነቕፉ ዘለኹም ሰባት ግን እንድሕር ናብቲ ኣካውንት ክትእቱ ዘይደል ተኾንኩም ስማርት ፀወታ ተፃዊትኩም ናብቲ ክትልእኽዎ ዝግብአኩም ናብቲ ዘቐንጅወኩም ዘሎ ህዝብኩም ተብፅሕዎ ብዛዕባ ኣዶናይ ግን ኣብቲ ናቱ ቦታ ኮይና ኢና ክርድኦ ዘለና ባህለ እስኪ ሓቂ ሓቂ ንዛረብ እስኪ በጃኹም ኩሉ ግዜ ንሓደ ወዲ ሰብ ሂወት ክሃበኒ ክትተኣሰር ውደቕ ገበን እቶ እንዳበልና ኩሉ ግዜ ክንገብሮ ዝግበአና ነገር ተየንገብር ዝበለፀ እዩ ስምዒታዊ ኣይንኹን ካብ ስምዒት ወፂና ብዛዕባ ናይ ሓደ ወዲ ሰብ ድሕንነት ክንሕሉ ክንፍትን ኣለና ባህለ ኣነ ስለዚ ኣሕዋተይ ካብ ስምዒት ወፂና
كلنا أتوم نتصحف زلنا أفتفعل أنجل كوينا أفتفعل نهاتنا دحين الناس تحلو بوتا كوينا أفتفعل حنت جزات عتينا أنا نتصحف زلنا لك أفتنا هات بوتا كوينا كنما قلت نخلو هيوتنا كنهم نخلو سلازي بجام أدوناي كجورز جبنا جر يجبر له سعادة نحخان بقوله أتي فرق والنافذ من التقيدو تمسكن مري واحد كلون جب كبلي خير يمانجو كل جب تيلو بشم حنت عزوات تايدا خد جبره إذا 5 مليون تأكيوزني أبتجراي كان يونزل أخذ له أبتجراي إثيوبيان إرتران تفعل الحواتنا تراباربوه تجارس تراباربوه نسو بأجاب نفتح بنا يبصح أتم أفتح عد تجراي زني منجستون ساعات خي جبرلو سالت جوري حواتي نزمي حواتنا زيوم 5 مليون تأكيوزني ساعات تغيرهم لهم تايدا خد جبره ولا عندك يتجبرلهم سلازي حواتي بجاهم أمناها بوتا قوينا نرأي يتناهتي نايم ترشا بلاتي باركس كورات حواتي بزعبا أدوناي بركة حونا زحاو ملسي سمعكم قد كونوا بعالتي ملئت تسفاينا بحكي تخكلن يأيو بركة حوي عقف حبيلو قليت قويو زدقم نجر يولن مالتيو سلازي كورات حواتي نزيقو العازي صحنتو تزين فترة اللي يخبل الزخل مخنياتو زي كأل نجر كوينو قوين بي لكأل تزخو نيرو دسنا ولو مسرحو نيرو مالتيو سلازي كم تقارو متن عجونا عجوهم اللي هزبنا حجون دمت نكون يخبل الزخل مالتيو إننا خورات تخاتاتلتي نايلو معنتي زنبرنا تحستو زي مسل نيرو بزغطل بخالي فيديو سكاون الرخا سسناي نعاكم كلكم فتي باي باي